نبی سئیں دے وصال دے بعد امام حسین نانے دے فراق اچ ٻہوں روندے ہن۔ ہک ݙیہاڑے روندے روندے نندر آئی اے، قسمت جاڳ پئی اے، خواب اچ نانے زیارت کروائی اے۔ فرمایا، حسین، کیوں ودا روندیں؟ نانا، تیݙی مونجھ اندی اے، کہیں ویلے تیݙے مونڈھے دی سواری یاد اندی اے، کہیں ویلے تیݙا واللیل دیاں زلفاں یاد اندین، کہیں ویلے تیݙا والضحیٰ دا چہرہ یاد اندے، کہیں ویلے الم نشرح دا سینہ یاد اندے۔ نانا، تیݙی مونجھ اندی اے، ہک تیݙی مونجھ کنے میں نی ودا روندا، تیݙی مونجھ کنوں دھݨوال روندن، انج ٻیٹ روندے، انج دھݨ روندے۔ توجہ ہے یار؟ ہن صامت بلبلیں سوت کنوں، جتھاں ونڄ ٻہندن اوہو وݨ روندے۔ سوہݨا، پوری کائنات ودی روندی اے، بلال انج روندے، عثمان انج روندے۔ نبی پاک فرمایا، ول ایویں کر، ہک بی بی اے قبیلہ بنو ثقیف دی ہک بی بی اے، اوندے نال، قبیلہ مسعود دی ہک بی بی اے، اوندے نال ونڄ شادی کر، اوندا ناں جناب لیلیٰ ہے۔ نانا، اگر میں شادی کراں تے کیا تھیسی؟ فرمائے نے، اللہ تعالیٰ سال دے بعد تیکوں پتر ݙیسی، او میݙی تصویر ہوسی، جݙاں مونجھے تھیوو اونکوں ݙیکھ گھنائے، تہاکوں میݙی شکل یاد آ ویسے، تہاݙی مونجھ۔ ٹائم تھوڑا ہے، ذرا سبحان اللہ ٻولو۔ منڈھ کنے پڑھݨے، کجھ سفر کرݨے، جے تک اللہ توفیق ݙیسی ٹر پوسوں۔ امام حسین شادی کیتی ہے قبیلہ مسعود دی لڑکی نال، جناب لیلیٰ نال شادی کیتی ہے۔ سال دے بعد دائی بھڄدی آئی ہے مسجد نبوی دے اندر، امام مبارک ہووی، اللہ پتر ݙتے۔ فرمائے نے، تیں میکوں ہݨ ݙسے، نانا سال پہلے ݙسا ڳیا ہا۔ ڄل میں آندا پیاں۔ امام حسین جو ہن، علی اکبر دی ولادت تھئی پئی ہئی۔ زلفاں اونویں ہن جیویں نانے دیاں، رخسار اونویں ہن جیویں نانے دے۔ پتہ نہیں کتنا ٻولیسو، کتنا نہ ٻولیسو۔ پوری شکل نانے آلی۔ میݙا حسین ایویں چئی اندے جیویں قاری قرآن دا قرآن کوں چاوے۔ کوئی 40 ݙیہاڑے پتر لکائی رہندے، کوئی 3 مہینے پتر نہیں ݙکھیندے۔ میݙا حسین چئی اے بازار اچ، فرمائے نے، نانے دے امتیو، پتر لوک تاں ݙکھیندے کائنی، لیکن میں بازار اچ آیاں، جیکوں میݙے نانے دی مونجھ آئی ہووے، او میݙے اکبر کوں ݙیکھ گھنو، اے نانے دی اچی اکھ۔ اے نانے دی شکل آلا ہے۔ اے پورے مدینے کوں پیارا لڳدا ہا۔ ہفتے دے بعد ایکوں بھیڄیندی ہئی سئیݨ۔ اچی ٻولو یار۔ ٹائم تھوڑا ہے، ات واسطے میں شارٹ کٹ پیا مرینداں۔ اے سئیݨ ہر کہیں حسین کوں مبارکبادی ݙتی ہے۔ جݙاں بھیݨ دی واری آئی ہے، اماں دا ڄایا مبارک ہووی، پتر ڄم پئے؟ ہا، میݙی بھیݨ ڄم پئے۔ نانے دی شکل آلا ہے؟ جی ہا، نانے دی شکل آلا ہے۔ ݙکھاؤ تے سہی۔ میݙی سئیݨ ݙٹھے تے قربان تھی ڳئی ہے۔ وݙا سوہݨا ہے، اے تاں ثانی نانا ہے، اچی آکھو۔ اچھا، میݙی بھیݨ منہ مٹھا کراواں، منگ، خوشی دا موقع ہے۔ بھیݨ آکھے، بس، ݙو موقعے بھیݨیں خوش تھیندین، ودیاں سو سو منتاں منن، یا موقع ویر دی شادی دا، یا ٻچڑے ویر کوں ڄمن۔ اچی آکھو۔ توجہ فرماؤ میݙے سڄݨو، بھیݨ آکھے، بس کوئی شے دی لوڑ کائنی، خوشی کافی ہے حسین۔ اے تھوڑی ڳالھ ہے میݙا ویرݨ، نانے دی شکل آلا ڄا پئے۔ بس ایہا خوشی کافی ہے۔ فرمائے نے، مدینہ وسدا پئے، میں حسین ایں ویلے امیر ہاں۔ الیسو تے میں الیساں۔ اے ایویں 5، 10 منٹ زبان دی داد ݙیو، اڳوں تہاݙیاں اکھیں داد ݙیسن۔ فرمائے نے، میں حسین وسدا پیاں، منگ جیڑھی شے منگدیں۔ بھیݨ آکھے، اگر ݙیندا ہی ہئیں تے ایہو پتر چا ݙے۔ میݙے سید لکھے، لکھ وار مبارک ویر ہووی، اے طیبہ دا شہزادہ، رب یوسف ثانی پتر ݙتی، گھر وس پیا ہئی لیلیٰ دا۔ ݙے عوض مبارک پتر میکوں، ہئی پاک ہمشیر دا وعدہ۔ جݙاں مس لہسی کر واپس ݙیساں، گھبرا نہ چن زہرا دا۔ آپ فرمائے نے، اے بھیݨ کیا منگی؟ مٹھائیاں ہر کوئی منگدے، بوچھݨ ہر کوئی منگدے، کپڑے ہر کوئی منگدے، اے کیا منگ چھوڑی؟ اچھا، اماں ڄئی، میݙی اماں دی شکل آلی آئیں، تیں منگ چھوڑے، میں ݙے چھوڑے، پر خیال کریں، اکبر میݙا نئیں، اکبر اکبر دی امانت ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے یار۔ اکبر اکبر دی امانت ہے، جݙاں لوڑ پووے ولا ݙیسیں۔ بھیݨ ٻولیے، امام، اماں دا ڄایا، توں ٻدھݨے وچ پیا ݙیندیں، میں گھوٹ بݨا تے ݙیساں۔ توجہ ہے۔ اڄ ویلھا آ ڳئے، مدینے پاک توں تیاری شروع تھی ڳئی ہے۔ یزید لعنتی حکمران بݨ ڳئے۔